أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. التمرين دەيدۇ، كۆنۈكمە. بين مواطن التذييل ونوعه في كل مثال من الأمثلة الآتية. تۆۋەنكى مىساللاردىن بولغان ھەر مىسالدا تەزيىلنىڭ ئورنى ۋە ئۇ تەزيىلنىڭچۇ تۈرىنى بايان قىلىپ بېقىڭ دەيدۇ. دېدى ئەبۇ تەمام، يؤذي الخليفة في ابنه. ئەبۇ تەمام بۇ خەلىپىگە، خەلىپىنىڭ ئوغلى ھەققىدىچۇ بىر تەزىيە ئوقۇپتۇ-دە، تەزىيە دەپ قويىدۇ بىز شۇنى. تعز يا أمير المؤمنين فإنه لما قد ترى يغذى الصبي ويولد. سەن تەزىيەلەنگىن، ئۆزۈڭگە ئۆزۈڭ تەسەللى بەرگىن. ئەي پادىشاھ، يا ئەمىرەل مۇئمىنىن دېمەكچى، بۇ يەنە ھەرپ نىدا مەخسۇس. تەسەللى بەرگىن ئۆز-ئۆزۈڭگە. ئەي ئەمىرۇل مۇئمىنىن، مۇئمىنلارنىڭ پادىشاھسى. فإنه لما قد ترى. چوقۇم ئىش سەن كۆرگەنگە ئوخشاشلا. لما، يەنى چوقۇم، شەن، ياكى چوقۇم. ئۇ نېمە؟ بىر ئىش. لما قد ترى، بىر لما، مادىن مۇراد بىر ئۆلۈم. سېنىڭ ئاشۇ بالاڭنىڭ، ئەمىرۇل مۇئمىنىننىڭ بالىسىنىڭ ئۆلۈمى. بىر ئۆلۈمنىڭ جەھىتىدىن سەن كۆرۈۋاتقاندەكلا. چۈنكى سەن كۆرۈۋاتىسەن. ئىش مۇشۇ سەن كۆرگەندەك. يغذى الصبي ويولد. بالا غىزالىنىدۇ ۋە تۇغۇلىدۇ. بالا غىزالىنىدۇ ۋە تۇغۇلىدۇ. بۇ ھالەتتە ئۆلۈپمۇ كېتىدۇ دېمەكچى-دە ئاساسەن. ھەم بۇنىڭدىن كىچىك تۇرۇپ ئۆلۈپ كېتىدۇ. سەن ماڭا سەبرى قىلغىن دېمەكچى. تعز يا تعز أمير المؤمنين فإنه لما قد ترى دېگەن گەپلەرمۇ بولمىسا مەزمۇن چىققان. ئەمما بۇ يەردە يغذى الصبي ويولد دەپ بۇ يەردىچۇ تەزيىل قىلدى. گەپنى بىر قاتار تەقىب قىلدى-دە، يەنە بىر جۈملىنى. نېمە ئۈچۈن دېگەن، مۇشۇ ئەۋۋەلقى جۈملىنى بىر تەكىت قىلىش ئۈچۈن. بۇ جارى مەجرەل مەسەل. مەسەلنىڭ ئورنىدا ئىقتىسادتا بۇ. خوش. هل ابنك إلا من سلالة آدم لكل على حوض المنية مورد. ئەمەس سېنىڭ بالاڭ، ھەل مەيەردە نەپى مەن. سېنىڭ بالاڭ، لېكىنلا ئادەم ئەلەيھىسسالامنىڭ نەسلىدىن. ھەر بىر ئۈچۈن، لكل، لكل أحد دېمەكچى، مەيەر تەنۋىن مۇزاپۇن ئىلەيھىدىن ئىۋاز. نەھۋىدە بايان قىلدۇق بۇنى. لكل واحد، ياكى لكل أحد منهم دېگەندەك. ھەر بىر ئۈچۈن، ھەر بىر ئادەم ئۈچۈندۇر. ئۆلۈمنىڭكى نېمىسىدىن، على حوض المنية، ئۆلۈمنىڭچۇ كۆلچىكىنىڭ ئۈستىدە بىر ئىچىدىغان جايى بار، سۇ ئىچىدىغان جايى بار. مورد، مەشرەب. ھەر بىر ئادەم ئۈچۈندۇر سۇ ئىچىدىغان جايى بار، ئۆلۈمنىڭ كۆلچىكىنىڭ ئۈستىدە. دېمەك، ھەر بىر ئادەم ئۆلۈمنىڭ ۋابالىنى مۇتلەق تېتىيدۇ دېمەكچى. بۇ ھەممىسى نېمە دېگەندە، بۇ مەسەلنىڭ ئورنىدا جارى بولغان. خوش. ودد إبراهيم المهدي، بۇمۇ ئۆزىنىڭكى ئوغلىغا مەرسىيە ئوقۇپ دەپتۇ. تبدل دارا غير داري وجيرة سواي وأحداث الزمان تنوب. يۆتكىلىپ كەتتى دەيدۇ. صار. تبدل، صار، ئۆرۈلدى، يۆتكەلدى. ئۇ نېمىگە؟ دارا غير دار. بىر قورۇغا ئۆرۈلدىكى، يەنى قەبرىستانلىق نېمىچىدە، ئۆزىنىڭ ئوغلىنىڭ قەبرىستانلىقىدا. يۆتكەلدى. ئۇ ئوغلۇم بىر ھويلىغا يۆتكەلدىكى، مېنىڭ بۇ ھويلامدىن باشقا بىر ھويلىغا يۆتكىلىپ كەتتى، يەنى قەبرىستانلىققا يۆتكەلدى دېمەكچى. وجيرة سواي، مەندىن باشقىلارغا قوشنا بولۇپ قالدى. قوشنىلاشىپ، باشقا يەرگە يۆتكىلىپ كەتتى. باشقىلار بىلەن قوشنا بولۇپ ئولتۇرغان بولدى ئەمدى بۇ مازارلىقتا، قەبرىستانلىقتا. وأحداث الزمان تنوب. زاماننىڭ بۇ ئۆزگىرىشلىرىچۇ تنوب. أي تتبدل، تتغير، تتجدد دېگەندەك. زاماننىڭ ئۆزگىرىشلىرى مۇنداق يۆتكىلىپ ئالمىشىپ تۇرىدىغان گەپ. بۇنىڭغا سەبرى قىلماي بولمايدۇ. بۇنىڭدا شۇ أحداث الزمان تنوب. بۇ يۇقىرىقى گەپلەر ئالاقىسى يوق بۇنىڭ. بۇ يېڭى بىر كالام بولدى-دە بۇنىڭدا. بۇنى نېمە دەيمىز؟ تەزيىل لا يجري مجرى المثل. مەسەلنىڭ ئورنىدا ئېقىش تاپمايدىغان نېمە؟ يېڭى كالام. ئۆزرە، مەسەلنىڭ ئورنىدا ئېقىش تاپىدىغان، ئەمما يېڭى كالام بۇ. مەسەل مۇستەقىل كالام، يۇقىرىغا قاراشلىق ئەمەس. تەزيىل يجري مجرى المثل. ۋە دېدى شائىر يەنە، فإن أك مقتولا فكن أنت قاتلي، فبعض منايا القوم أكرم من بعض. ئەگەر، فإن أك، يەنى ئەسلى أكون دېدى بۇنىڭدا. ئەگەر مەن بولسام، مەن ئۆلمەكچى بولغان بولسام، فكن أنت قاتلي، بولغىن سەن مېنىڭ قاتىلىم بولۇپ بەرگىن. مەن سېنىڭ قولۇڭ بىلەن ئۆلۈپ كەتسەم دېمەكچىكەن-دە. سەندەك ئېسىل سۈپەتلىك مانداق ئادەمنىڭ قولى بىلەن ئۆلۈپ كەتسەم. فكن أنت قاتلي. مېنىڭكى قاتىلىم سەن بولغىن. فبعض منايا القوم أكرم من بعض. ئىنسانلارنىڭ ئۆلۈمىنىڭ بەزىسى بەزىسىگە قارىغاندا ناھايىتى شەرەپلىكراق، ئېسىلراق. بەزى ئادەملەر مەست ئۆلۈپ كېتىدۇ ۋە بەزىسى مەستنىڭ ئۆزىدە سەجدە قىلغان ھالەتتە ئۆلۈپ كېتىدىغان ئىشلار بار. بەزى خالاردا ئۆلۈپ كېتىدۇ. يەنە بەزى، بەزى قاۋاقخانا، يەنە بىر خانىدا ئۆلۈپ كېتىدىغان ئىشلار بار. مەسىلەن، ئىنسانلارنىڭ ئۆلۈمىنىڭ بەزىسى بەزىسىدىنچۇ ئېسىلراق دەيدۇ. بۇمۇ تەزيىل بولدى-دە بۇ. فبعض منايا القوم أكرم من بعض. بۇ تەزيىل يجري مجرى المثل. ئوخشاش. ئالدىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، دېمەك، ھەممىسى بۇ ئىتنابنىڭ تۈرى دېمەكچى-دە ئەمدى. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تۆۋەنكى ئايەتتە دەپ، ذلك جزيناهم بما كفروا وهل نجازي إلا الكفور. ذلك جزيناهم بما كفروا. بىز ئاشۇلارنىڭ ئۆزىنى ئاشۇنداق نېمە قىلدۇق، جازالىدۇق. نېمە ئۈچۈن؟ بما كفروا، ما، ما يەنى ما مەسدەرىيە. بۇ يەردىچۇ بە، بە سەبەبىيە. بما دېگەن بە سەبەبىيە، ما، ما مەسدەرىيە. بما كفروا دېگەن بۇ ما، بۇ پېئىلنىڭ ئۆزىنىچۇ مەسدەر كۆرۈپ نېمە دېيىلىدۇ؟ بما كفرهم ياكى بسبب كفرهم دېمەكچى-دە. ذلك جزيناهم بسبب كفرهم. بىز ئۇلارنى ئانداق كاپىر بىلەن جازالىدۇق. نېمە ئۈچۈن؟ ئۇلارنى بىز جازالىدۇق، ئۇلارنىڭ كۇپۇر بولغان سەۋەب بىلەن. بما كفروا دېگەن بسبب كفرهم دېمەكچى دەيدۇ. ۋە بىز نېمە قىلمايمىز؟ مۇ يەردىكى وهل نجازي، ھەل مۇ يەردە شۇ ھەرپ نەپى. لا نجازي دېمەكچى-دە، بىز جازالىمايمىز بىز لېكىن كاپىرلارنى. بۇ يەردە شۇ غەير جارىن مەجرەل مەسەلى. وهل نجازي إلا الكفور دېگەن بۇ ئىتناب ياكى بۇ تەزيىل، ئىتنابنىڭكى غەرەزلىرىدىن بولغان بۇ تەزيىل نېمە؟ غەيرۇ جارىن مەجرەل مەسەلى. قايسى؟ وهل نجازي إلا الكفور دېگەن ئايەت كەرىم. بۇنىڭدىكى غەرەز نېمە دېسە، نەپى قىلىش. پەقەت نېمىنى؟ جازانى باشقىلاردىن نەپى قىلىش، پەقەتلا كۇپۇرغا قارىتىلىش. خوش، التمرين. تۆتىنچى تەمرىن. بين مواطن الاحتراس وسبب الإتيان به في الأمثلة التالية. تۆۋەنكى مىساللاردىكى بۇ ئېھتىراسنىڭ ئورنىنى بايان قىل، ۋە ئېھتىراسنىڭ كېلىش سەۋەبىنى بايان قىل. قال أبو الحسين الجزار في المديح: ويحتز للجدوى إذا ما مدحته كما احتز حاشا وصفه شارب الخمر. تىترەپ كېتىدۇ بۇ. ئاتا بىر سوۋغا سالامنىڭ جەھىتىدىن تىترەپ كېتىدۇ. قاچان؟ إذا ما مدحته. قاچان ئۇنى مەن ماختىسام، مەن سوۋغا سالامنىڭ جەھىتىدىنچۇ تىترەپ كېتىدۇ. بىر ئادەم بىر ئادەمگە سوۋغا سالام بەرسە، چوڭ بىر ئادەم ماختاپ، ئۇ شائىر، ئۇ بولغان بولسا، ئۇنى بىر تىلغا ماختاپ قالغان بولسا، ئۇنى بىر سوۋغا بەرسە، ئۇنىڭغا ھاياجانلىقىدىن تىترەپ كېتىدىغان ئىش باركەن-دە. قاچان مەن، ويحتز للجدوى. جەدۋا دېگەن ئەل-ئەتا مەنىدە. بىر ئاتا سوۋغىنىڭ جەھىتىدىن تىترەپ كېتىدۇ. ئۇنى مەن قاچان ماختىسام. قانداقكى تىترەپ كېتىدۇ؟ شارب الخمر. قانداق تىترەيدۇ؟ ھاراقكەش، ھاراق ئىچكەن ئادەم تىترىگەندەك تىترەپ كېتىدۇ. بۇنىڭدىكى نېمە؟ ئېتىراز قىلسىز. حاشا وصفه. حاشا وصفه. دېمەكچى بولغاندا بۇنىڭدا بۇ پاك دەپ ئېتىقاد قىلىمەن ئۇ ئادەمنىڭ سۈپەتلەشنى بۇ ھاراقكەشكە ئوخشىشىدىن. دېمەكچى، بۇ ئادەم ھاراقكەشكە ئوخشىمايدۇ. ئۇنى، بۇ ئادەمنىچۇ، بۇ ماختىغان ئادەمنى، بۇ پادىشاھنى ماختىغان ئادەمنى ھاراقكەشكە ئوخشىشى ئەمەس. مەن ئۇنى ئۇنداق سۈپەتلەشتىن پاك ئۇ ئادەم، ئۇنى پاك دەپ ئېتىقاد قىلىمەن. ھاشا ۋەسپە. بۇ ھاشا ۋەسپە جۈملە ئېتىرازىيە بۇ. بۇ نېمە ئۈچۈن كەلدى دېگەندە، بۇ يەردە ئىسرا، بۇ يەردىكى ئىتنابنىڭ تۈرى بولغان ئىسرا، ئىسرا لىتتەنزىھى. ئۇ ئادەمنىچۇ بۇ ھاراقكەشكە ئوخشىشتىن پاكلاشقا ئالدىراپ كېتىش ئۈچۈن ھاشا ۋەسپە دەپ بۇ يەردە بۇ ئادەم بۇنىڭغا ئوخشىمايدۇ، بۇنىڭ سۈپىتى. ئۇنىڭ سۈپىتىدىن پاك. بۇنى مەن ھاراقكەشكە، ھاراق ئىچكەن ئادەمگە ئوخشاش، بۇ تىترەيدۇ دېگەنلىكنىڭ ئۆزى مەن ئۇنى ھاراقكەشكە ئوخشاتقانلىق ئەمەس. ئۇنىڭ سۈپەتلىرىدىن بۇچۇ پاك دەپ ئېتىقاد قىلىمەن، پاك دېمەكچى دېدى بۇ ھاشا ۋەسپە. بۇ جۈملە ئېتىرازىيە. سەۋەب نېمە دېسە، بۇنىڭدا تەنزىھقا ئالدىراش، ئىسرائۇن لىتتەنزىھ. ۋە دېدى يەنە بىرسىنى دەپ، وما بي إلى ماء سوى النيل غلة، ولو أنه أستغفر الله زمزم. يوق، مەن ئۈچۈنچۇ نىلنىڭ سۈيىدىن باشقا سۇغا تەشنالىق بولۇش يوق. نىلنىڭ سۈيى، بۇلار بەك ماختىۋېتىپتۇ بۇ سۇنى. يوق، مەن ئۈچۈن نىلنىڭ سۈيىدىن باشقا سۇغا تەشنا بولۇش يوق. ولو أنه زمزم دېمەكچى، گەرچە ئۇ سۇ، نىلدىن باشقا سۇ، زەمزەم سۈيى بولسىمۇ، مەن ھېچقانداق تەشنا بولمايمەن. دەپ، ئەستەغپىرۇللا دېگەن دەپتۇ-دە، دەيدىغاننى دەپ بولۇپ. بۇ ئىستىغپارغا ئالدىرىغانلىق ماۋۇ. نىلنىڭ باشقا سۈيىنى، نىلنىڭ سۈيىنى دېمەك زەمزەمدىنمۇ يۇقىرى كۆتەرگەنلىكتە بۇ، ئۇنىڭ ئورنىنى. يوق، ماڭا نىلنىڭ سۈيىدىن باشقا سۇغىچۇ غۇللە دېگەن تەشنالىق، قاتتىق تەشنا بولۇش. غۇللە. نىلنىڭ سۈيىدىن باشقا سۇغا تەشنا بولۇش يوق. ۋە ئەگەرچەندىك بولسىمۇ، ئاش نىلنىڭ باشقا سۈيى زەمزەم سۈيىغۇ بولسىمۇ دەۋېتىپ، ئەستەغپىرۇللا دەۋېتىپتۇ. بۇ جۈملە مۇئتەرىزە. بۇ نېمە ئۈچۈن كەلدى دېگەندە، بۇ ئېتىراز، ئىستىغپارغا ئالدىراش. الإسراء للاستغفار. ئەستەغپىرۇللا، مەن ئەجەب دەپ قالدىم يا، باشقا سۇنىمۇ زەمزەمنىڭ ئۈستىگە ئاچىپ قالدىم يا، خاتا گەپ قىلدىم يا دېگەنگە ئوخشاش. بۇ إسراء للاستغفار. خوش، ۋە دەپتۇ ئەنتەرە. يخبرك من شهد الوقيعة أنني أغشى الوغى وأعف عند المغنم دەيدۇ. يخبرك من شهد الوقيعة أنني أغشى الوغى وأعف عند المغنم. خەۋەر قىلىپ قويغاي سىزگە، ھەي خېنىم، مۇشۇ ئۇرۇشقا قاتناشقان، مۇشۇ جەڭگاھقا، ۋەقىئە، ھەرب مەنىدە، ھەربنىڭ مەنىسى جەڭقۇ. مۇشۇ ئۇرۇشقا قاتناشقان، ئۇرۇشنى كۆرگەن ئادەم سىزگە خەۋەر قىلىپ قويسۇن. نېمە دەپ؟ أنني أغشى الوغى. چوقۇم مەن، أغشى دېگەنچۇ، أي أحضر، أأتي دېگەندەك. چوقۇم مەن، أغشى، أي أحضر. كېلىمەن، ۋەغا. ۋەغا، ئەسلى غەۋغا، ئۇنىڭدىن كەلگەن، شۇ، ئۇنىڭدىن نېمە؟ غەۋغا مەنىسى كەلگەن كەلىمە بۇ. بۇ كىم بۇنى جەڭگە، بىر ئۇرۇشقا ئىشلىتىلگەن كەلىمە بۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئۇرۇش ئۈچۈن بىر خىل چۇقان كۆتۈرۈلۈش، غەۋغا جىق بولغاندىكىن. چوقۇم مەن ھازىر بولىمەن ئۇرۇشقا، جەڭگە. وأعف عند المغنم. ئەمما مەن شۇ ئىپپەتلىك بولىمەن، بۇ غەنىيمەت ئالىدىغان يەردە ناھايىتى نەپسىمنى ئۈستۈن تۇتۇپ، بۇ ئولجا، غەنىيمەت دېگەن نەرسىنى ئېپىنى قويماي، ئۇنىڭ مەغنەمدىچۇ، ئىپپەتلىك بولىمەن، قولۇمنى پاكىز تۇتىمەن. ئولجا ئالمايمەن دېمەكچى ئىكەن. سىزگە ئۇرۇشقا ھازىر بولغان ئادەم خەۋەر قىلسۇن، ئەي خېنىم. چوقۇم مەن بولسام ئۇرۇشقا ھازىر بولىمەن ۋە مەغنەمدەچۇ مەن ئىپپەتلىك بولىمەن. وأعف عند المغنم، بۇ ئىھتىراز. بۇ يەردە، بۇ شۇ ئولجىنى دەپ كېپتىدە دېگەنگە ئوخشاش، ئاشۇ مۇستەمىئنىڭكى ئانداق تەۋەھھۇمىنى دەپئى قىلىش ئۈچۈن بۇ يەردىچۇ وأعف عند المغنم دەپ كەلتۈردى. بۇنىڭدىن بۇ ئىھتىراز بولدى. بۇ ئانداق ئۆزى بولغان باشقىلارغا يامان چۈشىنىشنى مۇداپىئە قىلىش ئۈچۈن، خۇددى يۇقىرىقى نېمىدىكى زالىمىنە، دەپ نېمە كەلدى يا ئەنە. صببنا عليها الظالمين سياطنا دېگەن ئۇ زالىمىنا، ئاشۇنىڭدا ھېلىقى يامان چۈشىنىشنى ئۆزىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن كەلگەندەك، مانا ئۆزۈمچە باشقىلارنىڭ يامان چۈشىنىشىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن كەلدى. خوش، حليم إذا ما الحلم زين أهله مع الحلم في عين العدو مهيب دەيدۇ. حليم، يەنى هو حليم دېمەكچى-دە. كىم؟ ئاي سەئد ئىبنى كەئب ئىبنى سەئىد ئەل-غەنەۋى. ئۇ كىشى ناھايىتى مېھرىبان، كەمتەر، ئەقىللىق دېگەندەك. إذا ما الحليم زين أهله. قاچان ما زىيادە. قاچان بۇ ما ئىزادىن كېيىن كېلىپ قالسا، بۇ زىيادە بولىدۇ، زايد. يەنى إذا الحلم زين أهله دېمەكچى. قاچان ھىلم، بۇ ئەقىللىق ئادەم ئۆزىنىڭ ئەھلىگە، بالا-چاقىلىرىغا، ئائىلە بالا-چاقىلىرىغا زىننەت بېرەلىسە، ئۇ ھەلىم دەيدۇ. مع الحلم في عين العدو مهيب. بۇ ئادەمچۇ دۈشمەننىڭ كۆزىدە ھەلىم بولغان تۇرۇقلۇق، ئۆزىنىڭ ھىلم بىلەن دۈشمەننىڭ كۆزىدە ناھايىتى قورقۇنچلۇق. ئەھلىگە ناھايىتى گۈزەل، ياخشى زىننەت بېرەلەيدۇ. بۇ ھەلىم. دۈشمەننىڭ كۆزىگە كەلگەنچۇ، دۈشمەننىڭ كۆزىدە ناھايىتى قورقۇنچلۇق، ئەمما ئۆزى ناھايىتى كەمتەر، يۇۋاش، يۇمشاق، ئەقىللىق بولغان بىلەن دۈشمەننىڭ كۆزىگە كەلگەندە ناھايىتى مەھىب، قورقۇنچلۇق دەيدۇ. خوش. بين ياكى بين، بين مواقع الإطناب وأنواعه والغرض منه فيما يأتي. سەن بۇ ئىتنابنىڭ ئورۇنلىرى، تۈرلىرى ۋە ئۇنىڭدىن بولغانچۇ مەقسەت، غەرەزنى تۆۋەنكى ئايەت ۋە بەيتتىكى مۇشۇنى بايان قىلغىن دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ؟ إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي. ئايەت كەرىمە چىقىدىغان، ھە؟ لعلكم تذكرون دېگەندەكمۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەدىل-ئادالەتكە، ئېھسانغا، يېقىن خىش-ئەقرىبالارغا، نېمە بىلەن، ئەدىل-ئېھسان بىلەن بۇيرۇيدۇ. بىر ھۆكۈمدە ئەدىل-ئېھسان قىلىشقا بۇيرۇيدۇ. خىش-ئەقرىبا، يېقىن تۇغقانلارغىچۇ ئۇنىڭ ئېھسان قىلىشقا بۇيرۇيدۇ. ئادالەتكە بۇيرۇيدۇ. زىل قۇرباغىچۇ ئېھسان قىلىشقا بۇيرۇيدۇ. پەھشاي مۇنكەر ۋە بەغيدىن توسىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇيدۇ، ئادالەتكە بۇيرۇيدۇ. ھەر قانداق ئىشتا ئادالەتكە ۋە ئېھسانغا بۇيرۇيدۇ. ئېھسان قىلىشقا. ئۆتۈپ ۋە يېقىن تۇغقان ئىگىلىرىگە بېرىشكە. إيتاء ذي القربى. ئېھسان ئام بولدى-دە، مەسىلەن. ئام. بۇ إيتاء ذي القربىچۇ، بۇ خاس بولدى. بۇ خاس ئامدىن كېيىن تىلغا ئېلىندى. بۇ نېمە ئۈچۈن دېسە، بۇ خاسنىڭ شەرىپىگە تەنبىھ قىلغانلىقنىڭ جەھىتىدىن، خاسنىڭ شەرىپى ناھايىتى ئالاھىدىلىكىگە ئاگاھلاندۇرۇش بەرگەنلىكنىڭ جەھىتىدىن، بۇ يەردە إيتاء ذي القربى دەپ بۇنى، بۇ جۈملىنى ئەپ كەلدى. ۋە توسىدۇ پەھشاي مۇنكەردىن ۋە بەغيدىن دەيدۇ. پەھشانى توسىدۇ، مۇنكەرنى توسىدۇ. ۋە بەغي دېگەن ئاشۇ پەھشانىڭ قاتارىدىن بولمىسا. ئەخلاقسىزلىق، مەسىلەن، بەغي دېگەن يامان ئوسال ئىشلارغا بېرىلىش دېگەندەك. گۇناھ، ئۇ ئىشلارغا بېرىلىش. بەغي پەھشانىڭ قاتارىدىن، مۇنكەرنىڭ قاتارىدىن. بۇنى بۇ نېمە قاتارىدىنچۇ؟ پەھشانىڭ قاتارىدىن، پەھشا مۇنكەرنىڭ قاتارىدىن. بۇنى ئايرىم تىلغا ئالدى. بۇمۇ نېمە دېسە، بۇمۇ، بۇ ناھايىتى ئۇنىڭكى، بۇنىڭ خەتىرىنىڭكى، بۇ بەغينىڭكى، ناھايىتى خەتىرىنىڭكى پەۋقۇلئاددە چوڭ ئىكەنلىكىنى مۇشۇنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن نېمە، والبغي دەپ ئايرىم كەلتۈردى. بولمىسا پەھشاي مۇنكەر ئۆز قوينىغا ئالاتتى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەم تۆۋەنكى ئايەت كەرىمىدە، حافظوا على الصلوات والصلاة الوسطى. نامازنىڭ ھەممىگە ئەستايىدىل بولۇڭلار. نامازنىڭ ھەممىنى، بەش نامازنىڭ ھەممىسىگە تولۇق مۇستەھكەم ئۇنى نېمە قىلىڭلار، ئادا قىلىڭلار دەۋېتىپ، خاسسەتەن ئەسىر نامىزى، الصلاة الوسطى. ئەسىر نامىزى دېدى. الصلاة الوسطى، سالاۋاتنىڭ قاتارىدا بار. ئەمما بۇ نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدىمۇ بۇ، بۇنىڭكى ناھايىتى، بۇ خاسنىڭكى شەئنىنى ناھايىتى ئورنىنىڭ مۇھىملىقىغا ئاگاھلاندۇرۇش بەرگەن جەھەتتىن، بۇ يەردە بۇ خاسنىچۇ ئاندىن كېيىن كەلتۈردى دەيدۇ. ۋە دېدى شائىر، نېمە دەپ؟ والسعي في الرزق والأرزاق قد قسمت. والسعي في الرزق والأرزاق قد قسمت بغي، ألا إن بغي المرء يصرعه. والسعي في الرزق والأرزاق قد قسمت. مانىڭدىكى ئېتىراز مۇشۇ. قايسى ئۇ؟ والأرزاق قد قسمت دېگەن بۇ نېمە؟ ماۋۇ. بۇ ئېتىراز، يەنى ئىتناب مۇشۇ. ۋە رىزق ھەققىدە مېڭىش تۇرۇش، توختىماي ھەرىكەت قىلىش بەغيدۇر دەيدۇ. بۇ شەرئىينىڭ ئۆلچىمىدىن ئۆتۈپ كەتكەنلىكتۇر. شەرئىينىڭ ئۆلچىمىگە خىلاپتۇر، تاجاۋۇزچىلىقتۇر بۇ دېگەندەك. والأرزاق قد قسمت، ما ۋاۋ، ۋاۋ ھالىيە. ۋاھالەنكى رىزقلار چوقۇم تەقسىم قىلىنىپ بولغان تۇرسا، ئىنسان يارىتىلىپ بولۇشتىن بۇرۇن، يارىتىلىشتىن بۇرۇن. دېمەك، ئىش مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق، بۇ رىزقىغا نېمە قىلىپ، سەي قىلىش، توختىماي مېڭىش، بۇ بىر تاجاۋۇزچىلىق. بۇ تەقسىم تەقدىر ۋە قىسمەتكىچۇ، قازا ۋە قەدەرگە تاجاۋۇز قىلىدۇ. بۇ بۇرۇنقى سۇپىزملارنىڭكى بەلكىم پىكرى بولغان بولسا كېرەك. ھازىر بۇ گەپلەر ئوتتۇرىدىن قالدىغۇ. بۇ ھەممىسى ھېلىقى تاۋاككۇلغا، تەۋەككۈلگە ئەمەس، تاۋاككۇلغا، باشقىلارنىڭ مېھنەت تەرىگە ياشاش، باشقىلارنىڭكى يوقلۇقى بىلەن ئىسسىنىش، باشقىلارنىڭكى، مەسىلەن، ئېقىتقان تەر بەدىلىنىڭ ئۆزىگە ياشاش. مۇشۇنىڭغا چاقىرىدۇ، بۇ بىر ھۇرۇنلۇق، سۇسلۇققا. بىزنىڭ دىنىمىز بۇنى خالىمايدۇ. بۇ بىر بۇرۇنقى بىر مۇنداق بىر بىراز نېمە دەيمىز، ئەھلى تەسەۋۋۇپلارنىڭكى، شۇنداق ئۆز دائىرىسىنى كۆرەلەيدىغان ئەھلى تەسەۋۋۇپلارنىڭ سۆزى بولسا كېرەك بۇ. والسعي في الرزق والأرزاق قد قسمت بغي، ألا إن بغي المرء يصرعه. دىققەتكە، چوقۇم ئىنساننىڭ بىر نەرسىدىن ھەددىن تاجاۋۇز قىلىشى، ھەددىن ئېشىپ كېتىشى ئۇ ئىنساننى يىقىتىپ قويىدۇ. ئەمەن ئۇنى يصرعه، ئۇنى ھالاك قىلىدۇ، دەپتۇ. بۇ يەردە والأرزاق قد قسمت. نېمە بولدى بۇ؟ ئۆزرەن. ألا إن بغي المرء يصرعه. بۇ تەزيىل ئۇ. تەزيىل. تەزيىلكى يجري مجرى المثل. مەسەلنىڭ ئورنىدا ئاقىدىغان بىر نېمە بولدى؟ تەزيىل ئۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وما أدراك ما يوم الدين، ثم ما أدراك ما يوم الدين دېگەن ئوخشاش. بۇ نېمە بولدى دېگەندە، يەۋمۇددىننىڭ نېمە ئىكەنلىكىنى نېمە بىلدۈردى ساڭا؟ ئاندىن كېيىن يەۋمۇددىننىڭكى جازا بېرىش كۈنىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەمسەن؟ ئۇ كۈننىڭ نېمە ئىكەنلىكىنى نېمە بىلدۈردى؟ بۇ كۈننىڭ قانداق كاتتا كۈن ئىكەنلىكىنى نېمە بىلدۈردى ساڭا دېگەندە، بۇنىڭدىمۇ بۇچۇ ثم ما أدراك ما يوم الدين. بۇ تەكرار بولدى. نېمە ئۈچۈن؟ بۇ تعظيم لأمر. بىر ئىشلارنىچۇ ناھايىتى چوڭ كۆرسەتكەنلىك، كاتتا بىلگەنلىك. بۇ كۈننىڭ شەنىنىڭ نەقەدەر چوڭ، ھەيۋەتلىك، قورقۇنچلۇق ئىكەنلىكىنى. يەنى بۇنىڭ تعظيم لأمر. مۇشۇ مەقسەتنى جەھەتتىن بۇنى تەكرار. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وقال الذي آمن يا قوم اتبعون أهدكم سبيل الرشاد يا قوم إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار. بۇ يەردە يا قوم، يا قوم دەپ تەكرارلىنىپ قالدى-دە. بۇ تەكرار نېمە؟ غەرەز بۇنىڭدىن دېسە، ئىستىئتاف ۋە ئىستىمالە، مېھرىبانلىق تەلەپ قىلىش. ۋاي قەۋمىم، ۋاي خاپا بولمىغان بولساڭلار، ھايات دۇنيا دېگەن قانداق ئۆتكۈنچى بۇ ھۇزۇر. ئاخىرەت دېگەن مەڭگۈ دارۇل قارار. سىز بۇنىڭغا قارىتا چۆمۈپ كەتمەڭلار، بۇنىڭدا ئېشىپ كەتمەڭلار، بۇنىڭ ئۈچۈن بەك بېرىلىپ كەتمەڭلار. يا قوم، يا قوم دەپ يالۋۇرغاندەك. مەقسەت نېمە؟ ئىستىئتاف. ئۇنىڭ مېھرىبانلىقىنى مايىل قىلىش. ئىستىمالە. ئۇنىڭ ئۈچۈن مايىللىقىنى تەلەپ قىلىش، قولغا كەلتۈرۈش. دېمەك، مەقسەت بۇنىڭدا ئىستىئتاف دەيدۇ. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە دەپ، اسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء. بۇنىڭدا من غير سوء، ئىتنابقا يەدە من غير سوء دا. سېنىڭ قولۇڭنى، سېنىڭكى نېمىگە، جېبىڭگە، مانا قوينۇڭغا سالغىن. چىقىدۇ بۇ قولۇڭ ئاپئاق بولۇپ، ھېچقانداق بۇنىڭدا من غير سوء، باشقا بىر ھېلىقى يامان پىسسە، ئۇ بۇ، باشقا جاراھەت، باشقا رەڭ رويىنىڭ ئۆزگەرگەن مانداق ئەھۋال بولماستىن، قولۇڭ پارقىرىغان ھالدا مانا چىقىدۇ دەپ. بۇنىڭدا ئوخشاشمىغان بەزى مۇپەسسىرلەرنىڭ كۆز قارىشى بار. بۇ ئىتناب دەرىجىسى، من غير سوء. خوش. دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن، دەرسىمىز مۇشۇنىڭ بولسۇن، ئىنشائاللا. تۈگىمەيدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.